أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ضاو أحمد عبد الله نوجوان لايقينا في محمد پربشان رند لفهاتي جلك بو بحساب گهن دا بعاری و کار خراب وصف عیب لول دوراوی نبو لو کنورا احمد پاک پیربو پر شیرین بو بر دل باوی خواو صد وحدا بود بر جان ویلو پیر بو عبدالمطلب لوید زان هینکر خوی زوج عبدالله جان خواست کجی را بین جنکی پر دلال هم جمالک پر اصیل و نن حلال نو تمام قیز رند مکیا جر مناسب دکچا وهب مالیا آمین پاکو تمیز بو بقدر هم اصیل و نازنین و معتبر پر شرف دای خدای لا مکان او نقد جي والد جملة جهان راب عبد المطلب كر كاروبار دعوتك قل كي مزن كر جوار خلق مكة تفدهات دعوتي هم نكاحا وانبر وساعتي بار نور سر بوك زاوا ودمي دا ملك تسبيح رب عالمي پر بقدر اول بار بهر دوزات لو جوان چه بوی فخر کائنات او مشرف بن بنورا احمدی دایوان اولو خدای سرمدی بور ششمه سر وصالا هر دکان او سعید بن نوش فروج هر زمان لیکو زاوا چو دیار غربتی آمین بحمل و مادر حسرتی چو گهت کاروان شام داهره بوی ببین حوجین مال دایره لین بو قسمت وری او بر بمال لو نخوشکت مال مدینه بمجال خلق کاروان چو برکت دل بجان مال عبدالله دنو شاگران وقت کاروان هات مال او نهات وین مادی باو دیار ولات چونگی بازرگانی کاروان دا خبر کتی حزن خاندان لو بقدر لوز حارس چو یسری بجمال لیوگر یا او تنهات بهوال 25 سال عمر جان دلبره شربتا مرگ وقار ویل ودره مال يسري بمكان هجرتي مال يسري بديار فرقتي او الغربات ما تندني في مقبري لو نهات وصل حبيب ما دري
هنگی عبدالمطلب ما پر نچار بوی غمگین اوج درد بدبار ویج ایشان و دل به اختیار پر جاندن حسر چاوان بجمار بوی محزون هرچه تشت سرزمین سر وفاتا باو نارین پرگرین هر دو چاوه آمینه بون مثل چم یک دم مهلت ندای درد و غم وی ولد یار وی ولد یار وی ولد لو ندیوی گودک من صد مدد كعزيز من شمام الغربة أزتنيه اشتمدنا فرقتي كان عبد الله جوانم كروفات ضاي سر جرك ودل من لو شوات ما هي طاقة بقريم هي هوار سر دنيا چاوا بكم صبر وقرار هات قرتن سر مداري وصلتي ممدنا آه درد حسرتي ما يتيم أولاد من ما بخودي ويلدوني جركي بابي خواندي غم نخوا اي دايكا جان مصطفى نبدل خوا بابي فاندر دو جفا او يتيم آني دنب حكمتا كريا امثال او جبوي ملتا بخودی نامین اونو را جهان لو جبوی رب عالم بوشوان رب عالم چت رجهر حامیا حاضر هم ناظر لون هرجیا امج عشقا جان و دل با خوش کلام هر ببیجن الصلاة والسلام الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله